کہ تو وتی چاریں میچانا تو ایونٹ توکا ون کت اور شریں کرکٹ پیش داشت اور مروچی بھی شریں مارا کرکٹ گندگا 131 اور بظاہر کیپٹن شریں کارکردگی پیش دارگا، بیٹنگ بھی تو کنگا، بولنگ بھی کنگا اور اور مانوری اچھی جست کنگی پر شتے اور تو چی سمجھے کہ ہمیں رنگ تو سفر بدارے اور ای رنگ 130، 120 اور یک میچے منی کلا سکیں کسان ٹارگٹ شما داتگا۔ تو مزید وتارا وتیا منزل سر کت کنے شما فائنل۔ اگر مزید شما جوانان چی بچے تو محنت کنگ گیشتر لوٹی، ناک آؤٹ راؤنڈ شما واسطہ پیدا کن۔ منتوار سر، درست چہ پیسر ما وتی ٹیم ءَ را مبارکباد دیاں کہ آئی ءَ چاریں میچ لون کے توکا ون کتگ ءُ سیمی فائنل ءِ واستہ کوالیفائی کو۔ دومی نیمگ ءَ دومی ٹیم ہم باز محنت کو، شریں ٹیم ءَ باز جوانیں لیبے، آ ہم مبارکباد دیاں۔ کٹگ اور ہار ورگ ایوا لیب ءِ توکا بی۔ ما مرچی وتی ٹیم ءِ توکا کہ مسلسل چاریں میچانی توکا مسلسل چینجنگ آورتا، بولرانی توکا، بیٹسمینانی توکا، تو مروچی ما گیشتر مطمئن آں، پرچا کہ ما وتی اگہ بیٹسمین چینج کتگ اتاں، بیٹنگ لائن توکا مکمل چینجنگ آورتگ ات، تو ایشی توکا شریں کارکردگی گندگا ات۔ باقی بولنگ شر بوتا، پورا ٹورنامنٹ توکا شر بوتا اور امید کناں کہ شرتریں ہم پرفارمنس پیش بداراں۔ باقی آؤکیں میچانی واسطہ ما ہمے امید داریں کہ ما شرتریں لیب پیش بداریں۔ باقی کٹگ ہار ورگ آوا کرکٹ ءِ حصہ ای، لیب ما شرتریں پیش بداریں۔ شکریہ۔